عیسی به صلیب کشئن. او وخت عیسایَ بیگیفتیدی و ببردیدی. عیسی صلیب به دوش بیرون بوشو، به سمتٚ محلی به نامٚ جمجمه کی به زبانٚ عبرانیأن جلجتا خوأنده به. اویه اونَ به صلیب بکشه‌ییدی. اونٚ امرأ دو نفر دیگرم اونٚ دو طرف مصلوب کودیدی و عیسی اوشأنٚ میأن قرار دأشتی. به دستورٚ پیلاطس ایتأ نیویشته اونٚ صلیبٚ جور نصب بوکودیدی کی اونٚ رو بینیویشته بوبوسته‌بو: عیسایٚ ناصری، پادشایٚ یهود. خیلی از یهودیأن او نیویشته‌یَ بخوأندیدی، چون جایی کی عیسایَ به صلیب بکشه‌ییدی، نزدیکٚ به شهر بو. و او نیویشته به زبانٚ عبرانیأن و لاتینی و یونانی بو. پس سرأنٚ کاهنأنٚ یهود پیلاطسَ بوگفتیدی: نینیویس پادشاهٚ یهود، بلکی بینیویس ا مرد بوگفته کی من پادشاهٚ یهودم. پیلاطس جواب بده: اونچی بینیویشتم، بینیویشتم. وختی سربازأن عیسایَ به صلیب بکشه‌ییدی، اونٚ لیباسأنَ اوسدیدی و به چهارتأ قسمت تقسیم بوکودیدی. هر کدام ایتأ تیکه اوسدیدی. اونٚ لیباسٚ زیرم فگیفتید. اما او لیباس درز نأشتی، بلکی یکسره از بوجور و به زیر ببافته بوبوسته‌بو. پس همدیگرَ بوگفتیدی: انَ تیکه تیکه نوکونیم، بلکی قرعه تأودیم و بیدینیم کی شین به. اطویی پیشگویی‌یٚ کیتابٚ مقدس ثابت به کی: می لیباسأنَ خوشأنٚ میأن تقسیم کونیدی و می لیباسأنٚ ره قرعه تأودیدی. پس سربازأن هوطو بوکودیدی. عیسی صلیبٚ نزدیکی اونٚ مار و اونٚ خاله و مریم کلوپاسٚ زن و مریمٚ مجدلیه ایسه‌بید. وختی عیسی خو مار و او شاگردیَ کی دوست دأشتی و اونٚ کنار ایسه‌بو بیده، خو مارَ بوگفته: بانو، انه تی پسر. بعد از ان او شاگردَ بوگفته: انه تی مار. از او ساعت او شاگرد عیسی مارَ خودشٚ خانه.